ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، قېرىنداشلىرىم. مەن شەرقىي تۈركىستان ئاقسۇ شەھىرىدىن بولىمەن، ئىسمىم گۈلچېچەك. مەن خىتاينىڭكى زۇلۇمىغا قارشى گۇۋاھلىق بەرمەكچى. قېرىنداشلىرىم، مەن 2001، 11-ئاينىڭ 15ى تۈركىيەگە كەلدىم، ئىستانبۇلغا. شۇنىڭ مۇشۇ ئىستانبۇلدا ياشاۋاتىمەن. دادام، ئىككى ئىنىم شەھىدىتى، شۇلارنى كۆرگىلى كەلگەن. تۈرك ۋەتەنداشلىق بىلەن ياشاۋاتىمەن. 4-5 يىلدا بىر يۇرتۇم ئاقسۇغا بېرىپ كېلىپ، تۇغقانلىرىمنى كۆرۈپ تۇرۇۋاتاتتىم. ئەڭ ئاخىرىدا 2015، 7-ئاينىڭ 27سى شەرقىي تۈركىستان ئاقسۇغا باردىم. 2015، 10-ئاينىڭ 24ى تۈركىيەگە قايتىپ كەلدىم. بۇ 3 ئاي جەرياندا ئۆز كۆزۈم بىلەن كۆرگەنگە گۇۋاھلىق بەرمەكچى، قېرىنداشلىرىم. بۇ 3 ئاينىڭ ئىچىدە مېنىڭ كۆرگەنلىرىم نەپەس-نەپەس ئەمەس. مەن بۇ زۇلۇمنى ئۆز كۆزۈم بىلەن كۆرۈپ، بۇ ناھەقچىلىكتىن مەن ئۆزۈمگە بىر خىل كېسەل تېپىپ ئالدىم. بىر ئىشقا ئاچچىقلانسام، شۇ خاپىچىلىق بولغان زامان گېلىمغا بىر نەرسە مۇشۇ چاپلىشىپ تاقىشىۋالغاندەك نەپەستە زور قىينىلىمەن. دوختۇرغا بارسام، ھېچقانداق كېسەل يوق دېدى. ئەمما مەن بۇ كېسەلنى مۇشۇ ناھەقچىلىكتىن ئۆز كۆزۈم بىلەن كۆرۈپ تېپىپ ئالغان كېسەل، قېرىنداشلىرىم. بارسام، مېنىڭ بىر نەچچە تۇغقانلىرىمنىڭ ھەممىنى تۈرمىگە سولاپ كېسىدىغاننى كېسىپتۇ. ئۇلار بىلەن يۈز كۆرۈشەلمىدىم. 80 ياشقا كىرگەن ئانامنىڭ ئۆيىدىلا تۇردۇم. بۇ نەۋرە سىڭلىم، مۇشۇ يەردە ھازىر رەسىمىنى مەن سىلەرگە، بۇندىن ئىلگىرىمۇ مەن بېرىمەن گۇۋاھلىق دەپ، تۇغقانلىرىمنىڭ رەسىمىنى تېپىپ بولالماي، بېرىپ بولالماي قالدىم. بۇ ئوغلەم سايىم. ئاقسۇ ئاۋات ناھىيە غورىچۆل گۇڭشەدە بۇنى 7 يىل كېسىۋەتتى. بۇ گۈزەلنۇر، ئاشۇ تۆپىدىكى ھېلىقى نەۋرە سىڭلىمنىڭ قىزى، 22 ياش. بۇنى 14 يىل كېسىۋەتتى. كېسىۋېتىپتۇ مەن بارسام. بۇنىڭ گۇناھى نېمە گۈزەلنۇرنىڭ دېسەڭلار، نامازنىڭ ۋاقتى پەرز دەپ قويغان گۇناھى بار، قېرىنداشلىرىم. نامازنىڭ ۋاقتى پەرز. تۆپىدىكى ئانىسىنى، سەن نامازنىڭ ۋاقتى پەرز دەيدىغان بالىنى تۇغۇپسەن، مۇشتا بالا تۇغۇپسەن دەپ، ئۇنى 7 يىللىق كېسىۋېتىپتۇ. بۇلارنى كۆرەلمىدىم. يەنە نۇرغۇن تۇغقانلىرىمنى كۆرەلمىدىم. نۇرغۇن تۇغقانلىرىمنى كۆرەلمەي قايتىپ كەلدىم. يۈرەكلىرىم قان-قان قايتىپ كەلدىم، قېرىنداشلىرىم. نەپەس-نەپەس ئەمەس قايتىپ كەلدىم. يەنە بۇ يىل مۇشۇ 2-ئايدا بىر تاغىمىز بارتى، غورىچۆل گۇڭشەدە، ئابدۇساتتار قاراجىم. ئاۋات ناھىيە غورىچۆل گۇڭشەنىڭ ئابدۇساتتار قاراجىم دەيدىغان ئالىم بىر تاغىمىز، ئۇنى 80 ياشقا كىرگەن ئۇ تاغىمىزنى بىر يېقىنىمدىن ئاڭلىدىم، شېھىت قىلىۋەتتى خىتايلار. مەن بار چاغدا 10-ئاينىڭ 10ى، قېرىنداشلىرىم، نەۋرە ئاكام ئوسمان ھاجىم، ئوسمان قاسساپ دەپ قويىدۇ. نەۋرە ئاكامنىڭ ئىككى ئوغلى، چوڭ ئوغلى ئابدۇراخمان، ئۇندىن كىچىكى ئەخمەتجان، ئىككى ئوغلىنى تۇتۇپ ئەكىرىپ كېتىپتۇ. بۇنى مەن ئاپامنىڭ ئۆيىدە ئولتۇراتتىم. نەۋرە ئاكام يىغلاپ كىردى. ئوغلۇمنى قاسساپلىق قىلىۋاتقان يېرىدە، گۆش سېتىۋاتقان يېرىدە ھازىر ساقچىلار تۇتۇپ ئەكەتتى دەپ. مەن نەۋرە تۇغقانلىرىم بىلەنمۇ بىر تۈزۈك كۆرۈشەلمىدىم. نېمە ئۈچۈن بۇنداق قىلدى، ۋاي كۆرۈۋالاي تۇغقانلىرىم دېسەم، بىر كەنت دادۈي دەپ قويىدىكەن، بىر كەنتتىن 18 ياشتىن 40 ياشقىچە ئەرلەرنى تۇتۇپ تۈرمىگە سولاپ بېرىش ۋەزىپىسى باركەن، بىر دادۈي دەپ قويىدىكەن. ئۇنىڭ ئۈچۈن ئۇلار شۇنىڭدىن قورقۇپ، مەن بىلەنمۇ كۆرۈشكىلى، ئاپامنىڭ ئۆيىگە كەلگىلى ئۇنىمىدى. مېنىڭ 80 ياشقا كىرگەن ئاپام بىلەن ھازىر 1 يىل بولدى، ھېچ كۆرۈشەلمىدىم. ئالدى 3 يىل، كەينى 1 يىل بولدى. مېنىڭ نۇرغۇن تۇغقانلىرىم بار، ھېچبىرىنىڭ ھېچقانداق خەۋىرى يوق. ئاۋات غورىچۆلدە ئايشەم، يولدىشىنىڭ ئىسمى ياسىن قارى. بۇ تۇغقىنىمنىمۇ ھازىر 2 يىل بولدى. ھېچقانداق خەۋەر يوق، قېرىنداشلىرىم. بۇ خىتاينىڭ زۇلۇمىغا قارشى مۇشۇ سۈكۈتتە تۇرغانلار قانداق راھەت تۇرۇۋاتىسىلەر؟ مېنىڭ دەيدىغان، بىزنىڭ بېشىمىزدا ئادەمگە بىبى ئادىمىمىز، تۈركىيەدە رەجەپ تايىپ ئەردوغانغا دەيدىغىنىم، بىز مۇسۇلمان بۇ ئۇيغۇرلارغا ئۇ يەردىكىلەرگە ساھىب چىقتى. بىزنىڭ بۇ دەۋاغىمۇ ساھىب چىقىشىنى ئۆتۈنىمەن. بىزنىڭ يۈرەكلىرىمىز قان، قان. نەپەس، نەپەس ئەمەس. يېگەن ئاش، ئاش ئەمەس، قېرىنداشلار. پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارغا دەيدىغىنىم، بىز ئۇيغۇرلار تارتىۋاتقان بۇ زۇلۇمنى ھېچقانداق بىر مۇسۇلمان كۆرمىدى. ھېچقانداق بىر مۇسۇلمان كۆرمىدى. مېنىڭ ئاپام نەدە؟ 80 ياش كىرگەن ئايالنىڭ گۇناھى نېمە؟ بۇ 80 ياش كىرگەن ئايالنىڭ گۇناھى نېمە، قېرىنداشلار؟ قولۇڭلارنى ۋىجدانىڭلار كۆكسۈڭلارغا قويۇپ، ئۆزۈڭلاردىن بىر ھېساب سوراپ بېقىڭلار. ھە؟ مۇشۇ سۈكۈتتە تۇرغان قېرىنداشلار، ئۇيغۇرلار. ئۆزۈڭلاردىن بىر ھېساب سوراپ بېقىڭلار. ئىمانىڭدا مەسىلە بار سىلەرنىڭ. مۇشۇ سۈكۈتتە تۇرغانلار. مەن ئۇزۇندىن بېرى بۇنى بەرمەكچىدىم. چۈنكى مېنىڭ نۇرغۇن تۇغقانلىرىمنى، ئەكىرىپ كەتكەن تۇغقانلىرىمنىڭ رەسىمى، مەن ئىستىقلال تىۋىگە تېلېفون قىلدىم. تۇغقانلىرىڭىزنىڭ رەسىمىنى تاپقان بولسىڭىز ياخشى بولاتتى، دېدى. مەن بارغاندا تۇغقانلىرىمنىڭ رەسىمىنى مەينىغا كەلگەندە، ئايرودرومدىن ھەممە رەسىملەرنى يۇيۇۋېتىپ، قۇرۇق تېلېفوننى بەردى. مەن بارغاندا ماڭا بىر كىچىك قارا تېلېفوننى بەردى. مۇشۇ تېلېفون بىلەن كۆرۈشسەن، ساڭا پات پات بىز مۇشۇ تېلېفونغا تېلېفون قىلىمىز، باشقا تېلېفون ئىشلىتىشىڭگە رۇخسەت يوق دەپ. ھەتتا سىلەر بىزنىڭ بەزىلىرىڭلار دېدىڭلار، بىزنىڭكى تۇغقانلىرىمىز راھەتكەن، ھېچقانداق ئىش يوق دەپ. ھېچقانداق ئىش يوق، تۇغقانلىرىڭلارنىمۇ مەن كۆرۈپ كەلدىم، 3 يىل بولدى. كوچىدا ماڭغان ئۇيغۇر مىللىتى، ئۇيغۇر مۇسۇلمانلار مۇشۇ بېشىمىزنى كۆتۈرەلمەيدىكەنمىز، مۇشۇنداق ماڭىدىكەنمىز. مەن ئاغرىپ قېلىپ دوختۇرخانىغا بارماقچى بولۇپ، ھەتتا ياغلىق مۇشۇ ئالدىمدا بولغانلىقى ئۈچۈن مۇشۇنداق ياغلىقىمدىن قورقۇپ دوختۇرخانىغا كىرەلمەي، ھەتتا مۇشۇ تۈرك پاسپورتىنى مۇشۇنداق كۆتۈرۈپ ماڭدىم. ياغلىقىم مۇنداق چەككەننى، سېنىڭكى كىملىكىڭنى چىقار دېمەستىن، ئاشۇ تۇرۇپ كەتكەن ھېلى خىتاينىڭكى ساقچىلىرى. ئاشۇ مۇشۇنداق كالتەك بىلەن تۇرىدىكەنغۇ، مۇشۇنداق يوغان كالتەك بىلەن. شۇ يەردە ئاشۇ ئۇرا ئۇرا قىپلام ئاپىرىپ سولىۋاتىدىكەن. شۇ بىر ئادەمنى ئۇرۇپ، تۈرمىگە سولاپ بەرگەنگە بىرسىگە 500 كوي بېرىدىكەن، قېرىنداشلار. بۇنى مەن ئۆز كۆزۈم بىلەن كۆرۈپ كەلدىم. 500 كوي بېرىدىكەن. مەن كۆزۈم بىلەن كۆرگەنگە مەن نەپەس ئالالماي، مەن بىر خىل كېسەل بىلەن كەلدىم. قېرىنداشلار، ئۇنداق قىلماڭلار. ما زۇلۇمغا قارشى، ما ئاۋازىڭلار بىلەن، ھە؟ ما بىر نەق مەيدانغا يۈگۈرۈپ چىقىڭلار. ئۇنداق قىلماڭلار. مېنىڭ ئاپام 80 ياشقا كىرگەن گۇناھسىز. قېنى مېنىڭ ئاپام قېنى؟ مېنىڭ ئانام قېنى؟ مېنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىم قېنى؟ ھېچبىرى يوق. ئۇلار نەدە ھازىر؟ بىزنىڭ مۇسۇلماندارچىلىقىمىزغۇ قارىلىپ تۇرسۇن، بىز ئىنسانلىقىمىزنى بولسا يەتكۈزىلى، ئۇنداق قىلماڭلار. ھەي، ھەي، ئۇيغۇر قېرىنداشلار.